وصباح الجمعة تاريخه وحا يكوب بيغانتهي سيديدة بيشكو بادي جنوري سندكا عصوبي لابوكم كوي لباتن قدبادة ساكا وراركينات كودا وندون تانا وحاكم النقندونا حسن شيخ محمود او سي عجيبة او رستاقي قرشاء اي ودي فيلا سوماليا حلي او لف رونقش كون نقضي مدحوين فرماجو وحان دين هينا حسن شيخ او مدحوين فرماجي اي كوحدي سكهور كيني باش عالمكا قدوميا اقل كسري او بيه قبو كوشوبي هذا الكسو ياري فيلا سوماليا او ها ان عبدي حاشي لغو قنعية دورشادة سومالي لان وحان دين سو قدبين دونا عبدي حاشي او وركاسي سي ادك وبينيي محاك كجر ان كورنكي قولاه وزيرة دا اي شالي لغو كلاك عاي حل اي فود اسدرير رئيس الوزارة الروبلي يكو حيانكي سمهدي قولاد يمدحوين فرماج او حيصد داسي صفر قليي في اللا سوماليا او كوراد جوكتا او ديال او الولين ايا ان مامو القارة اي اسم ايان قبل كبنادر حكو سابسان حرق او دياشاس ايان ادين هاي نعم اي حلبان مهد سلاد او اسبربردق لياب لكو سمي يمدحوين فرماج يمدحوين هم مريكنكا دونالد ترامب وحقاق قضبادة سيادكو داون دونتان ساكي وراركينا وانا صبح الجمعة مركا لكو سودو واده وراركاس وفافاسان هدية دي نغو عصبتهانا فضلان نغو صبير سيادو شحوغا هاي وراركا قاركا اهلا بهالكان سوق لنو اهد اياد امهات سنتيهن دا وديال وحانكو باللاب ايا ساكا وراركينا مدحويني هورا سوماليا حسن شيخ محمود ايا اساقو وحا ومركاسي لف لونقش يكون نقضي مدحوينها سوماليا محمد عبدالله فرماجو كدي مركي وكوركيني مدحوين فرماجي كوحدي سباش عالم كإسلام رهان تانا قرشيال أدق أو أي ديجيني سفيلة سوماليا ومركاسي إن إساقو لوكتو كونو فتاي حسن شيخ محمود مدحويني هراء سوماليا أيا إساقو وحا ورقضك لدوان أدري باش عالم كأتاسيو كسابسان إنتو ولدوه قامي مدحويني محمد عبدالله فرماجو ayaa isku dayayso inay heshiisyo gaar ah la gasho shirkada shisheeye waxa uuna Xasan Sheekh Maxamuud tibaaxay in arintaasii ay guud ahaan dalka wax u dhibayso sida aan ogaanay xilibaano ka tirsan labada gole ee baarlamaanka federaalka ee Soomaaliya Xasan Sheekh Maxamuud madaxweynihi hore ee dalka ayaa qaaday talaabooyin wax gal ah kuwaas oo sababay in dawladda Soomaaliya ka laabato go'aankii ay ku saxay xirribtay xaraashka shidaalka Soomaaliya xilibaanada aan la hadalnay ayaa noo sheegay in madaxweyne Xasan Sheekh Maxamuud uu markaasii la hadlay madaxda shirkadda isku dayday in ay heshiis la gaarto Soomaaliya iyo sidoo kale dawladaha laga leeyahay shirkadahaasi oo uu xiriir toos ah la sameeyay madaxweynihii hore ee Soomaaliya sidoo kale mudane Xasan Sheekh Maxamuud ayaa la hadlay wadamada daneeya arrimaha Soomaaliya bangiga adduunka iyo IMF isagoo u sheegay in hadii heshiiskaasi la saxiixo uu dhankooda ka sameyn karo amaba uu saameyn kaga yeelan karo maadaama Soomaaliya ay weli ku jirto hanaanka deyn cafinta ah wararka aan helnay ayaa tilmaamaya in ugu dambeyn uu miro dhalay dadaalkii madaxweynihii hore ee Soomaaliya Xasan Sheekh Maxamuud ee uu ku diidanay heshiiska shidaalka Soomaaliya kaas oo halis weyn ku ah dalka xilligan la joogo isla markaana shirkadahan ay ka laabteen heshiiskan ayaa la aaminsan yahay in dawladda ay ka lahayd malaayiin lacag ah oo ay ku gasho doorashada Soomaaliya ceelashan shidaalka ayaa laga qodi rabay xeebaha magaalooyinka Hobyo iyo Baraawe waxaana heshiiskaas uu la damacsanaa in la saxiixo ama la damacsanaa in la saxiixo isniinta toddobaadkan inagu soo foodle hadii Allaah awood leh uu raali ka noqdo balse ma aysan suurtagelinna dhinaca kalena gudoomiyaha aqalka sare waxa uu beeniyay in heshiis laga gaaray guddiyada doorashada ee maamulaya doorashada Soomaaliland gudoomiyaha aqalka sare Cabdi Xaashi Cabdullaahi waxa uu beeniyay wararka sheegaya in heshiis laga gaaray guddiyada doorashada Soomaaliland ee magacowday xukuumadda federaalka ee Soomaaliya Cabdi Xaashi ayaa sheegay in magaalada Garowe lagu gaaray is-afgarad guud oo ku saabsan reer Waqooyigu isugu yimaadeen oo heshiis laga gaaro arrimaha doorashada iyo cidda u matalaysa guddiyada taasina aysan weli bilaabin oo aan markaasi la iska arkin waan maqlay wararka sheegaya in afar xubnood la iga siiyay guddiga waxaasi waxba kama jiraan mana aqaan meel ay ka keeneen ciddii sheegtay ayaa la weydiinayaa ayuu yiri Cabdi Xaashi oo waramay mid ka mid ah idaacadaha magaalada Muqdisho waxaa baraha bulshada iyo warbaahinta qaarkeed ay faafiyeen heshiis la sheegay inay gaareen gudoomiyaha aqalka sare iyo ra'iisul wasaaraha ku xigeenka oo ku saabsan in 8 xubnood ee guddiga doorashada Soomaaliland 4 xubnood
ومركزي سو مقعودو قدوميها أقل كسره عبد حاشي عبد الله أو يسوق مركزي سي هذا أودي دان قدي كان أي مقعودي حكومة فدرال كه سوماليا لين عكلنا رئيس الوزراء حكومة فدرال كه سوماليا محمد حسين الرابله يا ديب قلنا نقضي مقعابدة لبي يطبن سفير أو لقى السحلة ها قلها وزير ده كدي مركي مرن أو كده شقاب كله مقعابي يدون كلنكي شلي أي شر قلها وزير ده وبوق هريجي ليس كسفير ده عصب أو ككوبان لبي يطبن أي أبدن هالبيل يدو ورر كشيء جيان إنه مدحون فرماجو كحلنا يبي شعسي أو سوين مركزي أو كشيء جتي إنه مدحونها كقد يحلل آد أمه ما سلم رانتا وسن مقعابين حلال كاننا لدون يو إن لغو قان عيوب سفيرة عصوب وحاد دود كاكين وزيرة كسوجي دا مامل كونفرق البيت أو كود دودي إن لغو حد قد بي أود غيب سيغا يميسان كبالاها اي أفر دبيعشان تاسو كنت إن ديب لوي عليا أنسحين تسفيرة دا سيب مدحوين فرماجو أيا ليس كسفيرة دا أحل ساري وزيركا الرماها ديبادة محمد عبد الرساق أو إسنا أو قد بي رئيز الوزاري محمد حسين روبلا بلسي سياسيين تا وزير رد اه اي كسو جيدا كونفور قلبيت سوماليا ايا سي اداك ايوغو مركاسي اوغا سوهر جيستي قيبها دحا وراركا حولاشادا ايا لسو عطاني مركانا فيلا سوماليا ايا واحا اي كورا جوكتا او ديال ايوغو مركاسي دون ايا ان اي مقام عصوب اما مامل عصوب اسمايان قبل كبنادر تاس او هريدد مسولينا اي حلالكو دو ايان وحامل لويتو مقالة مقدشو عاسمة الصومالية كفر مي شير اي لهايين او ديا شبالة هوية وحاينا شير كاسي كشيغين ان مقالة مقدشو ايسان مردن با وفادين دونين حالة دا حدو كجرتو اسلامرحان تانا اي لسان دونان ماملو قارا نبادون حادو كميدا نبادون دو وعانسان اي باش هوية وحا او مركاسي ورباهين تو شيغي ان اي دوان سميسان دونان ماملو قارا اسلامرحان تانا اي حدا كوهولينيهين سيدي لو مقعابي لها قدي كشقيا مامولو دي سيدا قبل كبنادر او مامول قارا مركاسي لو سماين ايوب وري قدو ميال قبل كبنادر حلالو غسو قبتيا ايو كوة اي منسب كودا كدي مركيا يسكو ديين ان اي مقام يو مامول ارهادشان مامول كو قبل كبنادر بدحونا سوماليا ايا كالهو رشاعي اي اللو باهي هاي ان ميلا سارو مقامك عاسمة دا او داد دور مليان لغو قياسو يكونو ليهين احانا حلبان ندا اي مركاسي غلاء شعبك اي سدح يطبن كورسي كسيين غلاء اقل كسري بارلمانك فدرالك سوماليا ان كستو ولي او سنجرين عد ماشي سكسو قادي حادل كاسي اي كسابسن سدح يطبن كورسي اي قبل كبنادر مركاسي لسين ايو وحانا حاتن اي فيلا سوماليا يدو دونيسا ان او دياش عاس كشقين يا سيدي مامو القارا لوغو سمين لها قبل كبنادر اي يدو مركاسي حبسيادو اتحابتو داما اي هوري سياسيين يو داد مركاسي حلال كالدوان هاي اي حلال كي وقع دي ما داما يسكو دي ان اي سوفر قليان عرماها كو سابسان مامو قبل كبنادر قاند عاسمة داي مقدشو ايا دور چير او هوري وحا مركاسي داد كو كونول اي دالبادين ان مقام غار اه او كمدح بنام فيلا سوماليا اي يالتو سيدا مامو القوبل اي ديدك الاي دالك كي جرتاب ودوميا قوبل كبنادر ايا وحا مرو اللي بسوامك عابا مدحوينها مركاس تلاد حيا تاسي او داد كقار اي كوشيغين ان اي سن كمدح بنانين عرماها فيلا سوماليا odayaashan isku dayaya in ay markaasi sameeyaan maamul gaar ah ayaa waxa suurtagal ah in ay markaasi ciqaab iyo handadaad iyo waxyaabo kale oo aan la soo koobi karin ay kala kulmaan fila Soomaaliya gaar ahaan ee dawladda madaxweyne maxamed cabdullaahi farmaajo oo inta badan looga bartay inay qaado talaabooyin aad u adag ugu dambeyntiina xilibaan maha talaad ayaa isbarbardhig la yaab leh waxa uu ku sameeyay madaxweynaha Soomaaliya iyo madaxweyne Trump ولكن ما تلادو كترسن كل هالشعب كي بارلمان كفدرال كي سوماليا هي اس بربردو كسم هي مدحونها مريكان كحلك كسي دقة هي دونالد ترامب هي مدحونها سوماليا محمد عبد الله فرماجو وحوش جاي إن فرماجي هي ترامب أي سجى شعبهان أما بأي سجى أي سجى أجيهن كرسي تعال كي هي كل تلسني مدا إسلام أركانا دقن نمو أركان دور شو حرة هي حكم إسكوديب ك سنة بدون سيدا وش جاي sidoo kale waxa uu qoraalkiisa ku xusay in labada hoggaamiye ay isku haystaan in ay ka aqli badan yihiin dadka oo dhan
جعل يهين تاغيرا دا اندالا آنتا آه هال حزبي ايه كودا ترسان ايهن دورشو حرعا ايو حوكم كو او سي مركاسين نبادا لأيسوغو ديبانا دوقو نما ايه واركان كورسي جعالك ايه كالتالي نمادونا وا ايو سي ديرتها ايو يري حلبان ماها تلاد او ايساغو مركاسي كميدا سياسيين تا سيدا آدكا ارلالي عيه دولد او غاميو مدحوينها سوماليا محمد عبدالله فرباجو gudaha saaxiibyal wararkii ee saakad kale inaga intaan markale wararkan warar lamida dib ugu wado kulmi doono sidaas iyo nabadgelyo.